زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر کجا ءَ ہر جاگہ ءَ شات ءُ گل بات ء۔ مروچی ما جہد کناں کہ ما شمارا بازیں سرپدی ءُ بازیں حالانی بابت ءَ گپ ءُ تران بکناں گوادر ءِ سرا کہ گوادر مروچاں باندا گندگ ءَ آیگ ءَ کہ یک بلاہیں سٹی، بزاں مزنیں شہرے ءُ آئی جند ءِ شاہراہ ءُ دگ اوں اوورآل دنیا ءِ تہا ڈسکس ءُ گپ کنگ بوگ ءَ انت۔ گوادر کہ آئی مطلب ساحلی پٹی کہ 770 کلومیٹر دراج ایں اور آئی تہا آئی لوکل آبادی کہ 2017 ءِ مطابق 263,514 ایشی مطلب نندوک آبادی ایں۔ بلے ایشی تہا بازیں جنجال، بازیں چیز اور بازیں گپ ءُ حالاں کہ ایشانی سرا ما مروچی ما دعوت داتا وتی کماش سنگت واجہ ایڈوکیٹ سعید فیض ءَ را کہ سعید فیض واجہ بی ایس او ءِ سابق بزاں گوستگیں چیئرمین بوتا، بی ایس او دو رندا چیئرمین بوتا۔ واجہ سعید فیض یک جوانیں نبشتہ کارے، یک رائٹرے ءُ یک سوشل ورکرے، بزاں سماجی کارکنے ہستیں۔ اور ایشی چہ علاوہ سعید فیض کہ جاب بزاں کنگا ایں، آ یک وکیلے، لائرے کہ ہائی کورٹ اور بلوچستان تہ شریں وکیلانی تہا زانگ بیتیں۔ سعید فیض ءَ مرچی ما جست کناں بلوچستان ءِ بارے ءَ اور بلوچستان ءِ گوادر ءِ سٹی ءِ بارے ءَ، گوادر ءِ پروجیکٹانی بارے ءَ، گوادر ءِ ماہیگیرانی مسئلہانی سرا ہرچی کس کہ وہد ءُ پاس باں، ما آئی ءَ چہ معلومداری زوراں اور شمارا سرپد کناں۔ جی واجہ منوار، واجہ سعید فیض تئی کہ تو مارا شرف دات ءُ مئے دیوان ءَ آہتے مروچی گدان ٹی وی ءَ۔ مہربانی واجہ۔ اچھا، واجہ یک گپے و شروعات بندات ءَ من ترا اے جست ءَ وڑ کناں کہ دنیا ءِ تہا مرچی باندا اے ڈسکس بوگا ایں کہ گوادر یک میگا سٹی اے، میگا پروجیکٹ اے، گوادر بزاں دنیا ءِ ہما امیر ترین خطہانی تہا ایر بوگا ایں اور دنیا ءِ تہا مزنیں سرمایہ کاری بوگا ایں اور پاکستان ءَ چہ علاوہ چائنا اور ایندگہ دنیا تہرانی نظر ہمیدا سکیں، برے سعودی نام ءَ گراں، برے چائنا نام ءَ گراں، برے ایندگہ ملکانی کنٹریبیوشن نام ءَ گراں۔ بلے دومی نیمگ ءَ اگہ تو بچارے کہ گوادر ءِ لس مہلوک یک نیمگے پہ آپ ءَ گریگ ءَ ایں، یک نیمگے پہ بجلی ءَ گریگ ءَ ایں، یک نیمگے، مثال ہمیش انت کہ من گوں تو کنٹیکٹ کنگ ءَ آں، تو گوادر ءَ نشتگ ئے، ترا انٹرنیٹ نیست، انٹرنیٹ ءِ سہولت نیست آں۔ اور دگہ سیمی مستریں اہم تریں گپ ایش انت کہ گوادر ءِ مردمانی روزگار کہ آ فشریز ءِ ماہیگیر ءِ سرا ایں، اے درہا جنجال ءُ اڑاں کہ ایش مخلوقاتانی دو لس مخلوقات ءِ گریوگ ءُ زاری ءِ سرا ایں۔ قصہ ءِ جند چی انت؟ تو چون اے خاکہ یا اے پوٹو ءَ اے عکس ءَ تو چون پیش دارے واجہ؟ واجہ شمس صاحب، منتوار آں کہ شما مارا یات کتا ءُ مئے توارا یا کہ مئے ما انچیں جست کنگا کہ آ جستانی تعلق ڈائریکٹلی مئے چاگرد گوما ایں۔ گپ ایش کہ اے وا درستیں گپ راست آں کہ میگا پروجیکٹ کہ استیں پلان کنگ بیتگاں گوادر ءِ مکران ءِ بلوچستان ءِ واستہ یا پاکستان لیول ءَ۔ اے گپ ہم راستیں کہ چائنا مزنیں انویسٹمنٹ کنگا ایں۔ ءُ اے گپ ہم راستیں کہ دنیا ءِ سرمایہ دارانی توجہ آ جستیں ہمے نیمگا ایں۔ لیکن دومی نیمگا ما اے گپ ءَ اے وڑ ءَ گشیناں کہ اے جو میگا پروجیکٹ و اے سی پیک منصوبہ، اے دراصل اے پبلک اورینٹ نہ آں، یعنی چوشیں منصوبہ نہ آں کہ آئی توکا ما اے سرپد ببیں کہ گوادر ءِ، اے مطلب اش کہ اگاں ما مخلوق نیما بچاریں کہ ادے نندوکانی، آ ادے نندوکیں مردمانی واسطہ دنیگا تک ہچ وڑیں پیکجے، ہچ وڑیں نپ و پائدگے اشی توکا نیستیں کہ ما آئی ءَ را سرپد ببیں۔ تو لہذا ما اشی ءَ را یک دگہ بلاہیں اسکیمے، یک پروجیکٹے سرپد نہ باں کہ آ ادے جاہمنندیں ملکانی واسطہ، ماہیگیرانی واسطہ یا ادے بنیاد ءَ چہ جاہمنندیں بلوچانی واسطہ فائدہ مند بہ بی۔ پرچا کہ اے پروجیکٹ کہ میڈیا ءَ پیداکاں، ایشانی متعلقہ اے کہ استیں 2000 ءَ چہ شروع بیتگاں۔ نی ایشی ءِ 19می سال ایں۔ دنیگا تک مخلوق ءِ، لیکن دنیگا تک ہرچی کہ آئی ءِ توکا چوشیں بہتری ءِ گندگا نیایگ ءَ کہ مردم آئی سرا تبصرہ بکن۔ اچھا، چیشی یک و دو روچ چہ، چیزے وھد چہ پیسر ما او یک بیانے ونتگا کہ وائس آف امریکہ را داتگا کہ منی خیال فیشن انڈسٹری ءِ پاگواجہ کماش ناگمان عبداللہ داتگت۔ کہ آئی گوشگ ءِ مطلب ایش انت کہ آدگہ مسئلہ ہاں چہ علاوہ چونکہ ماہیگیرانی کہ مسئلہ ہیں، آ یک مثال گپے داتگ کہ ماہیگیرانی واسطہ انچو جنجال ایر کرتگاں کہ یکے وش انت کہ ہما ان لیگل فشنگ بوگا ہیں اور دومی نیمگا کہ ہما نرسری کہ نیچرل بوتگاں آیانی مطلب ہما ردوم ختم بوگا ہیں اور نرسریانی جندان ہلاس کنگ بوگا ہیں۔ اے شر کمو سرپدی بدے، ہمے جندے قصہ جند چی ہیں؟ ایشی فقط ایش انت کہ دو مشکل آں ماہیگیرانی دیما۔ یکے و ہمیش انت کہ سمندر ءِ تہا کہ ماہیگ ایں، آئی ءِ نسل کشی بئیگا ایں۔ نسل کشی اے وڑا بئیگا ایں کہ سندھ ءَ چہ ٹرالرز کاینت ایں، بغیر پرمٹ ءَ، بغیر اجازت نامہ ءَ بلوچستان ءِ حدودانی توکا دریا ءِ شکار کناں۔ جی اور ہاں۔ شکار کنگ ءِ واسطہ انچیں مور و جال استعمال کناں کہ چرائی ءَ چہ ماہیگ ءِ نسل کشی بی۔ مثلاً یک خطرناکیں وائرنیٹ ءِ، گجو ءِ، آئی استعمال کنگ است بلوچستان سی فشریز آرڈیننس 1971 ءِ توکا منع کنگ بیتا۔ و آ بایدیں استعمال مہ بی، لیکن سالاں سالاں چہ بازیں انچیں آؤٹ لاز و بازیں دگہ طاقتوریں مردماں کہ آ ٹرالر مافیا ءِ گوما تعلق داراں، ہمایاں فشریز ڈپارٹمنٹ داشت نہ کنگا ایں۔ و آ بلوچستان ءِ 12 ناٹیکل میل ساحلی علاقہ ءِ توکا کاینت ءُ ہمدا فشنگ کننت ءُ و چرائی ءَ چہ جستیں مقامی ماہیگیر اشاں چہ باز تنگاں و اشانی روزگار ماہیگیرانی تباہ بیتا شتا۔ و دومی نیمگا اے جو یک مزنیں روڈے گوادر ڈیپ سی پورٹ ءَ چہ درآیگیں و ایئرپورٹ ءِ نیمگا روگیں، اے دیمی زر ءِ تیاب ءِ دیما چہ، تیاب ءِ دپا چہ گوزگا ایں۔ دیمی زر جو استیں ہمائی دپا چہ ایں۔ تو آ دیمی زر ءَ جو ایسٹ بے ما گوشیں نا، اودا اے روڈ کہ بنگا ایں، گڑا ہمے مقامی ماہیگیر کہ استیں بلوٹاں در بیاں، دریا ءَ برواں، ہمے روڈ ءِ وجہ چہ آیانی راہ بند بیگا ایں۔ تو یک حسابے اے پروجیکٹ کوہنیں مقامی مردمانی روزگار ءَ چہ دست ءَ برگا ایں۔ اے وڑیں پرابلم۔ اے روڈ ءَ کہ ادا بند کنگا ایں، ہمے گزرگاہ ءَ کہ ہمے انٹرنس شما گوشت، گڑا ایشی واسطہ دگہ الٹرنیٹو نہ داتگ اش کہ دومی جاگہ ءَ چہ آ ہمے اپروچ بکناں دریا ءَ بریاں؟ ایشی واسطہ آیانی گوشگ ایش انت کہ گونڈیں گونڈیں راہ، یعنی گونڈیں کلویٹے چو جوڑ بی روڈ ءِ چیرا چہ، ہمے وڑیں راہ و چیانی پلاننگ استاں، لیکن مقامی ماہیگیر تنظیم گوشگ ہمش انت کہ اے گونڈیں راہ ءَ چہ ما وتی یکدار و کائک و کشتیاں دریا برت نہ کنیں و ناں کہ ما آرام سرا اشاں ڈن ءَ کشت کنیں۔ آ گوشاں کہ اے سجہیں مارا کم از کم سئے جاگہ ءَ 200، 200 فٹ ءِ گزرگاہ دئیگ بہ بی۔ یعنی ڈوریا ءِ یک علاقہ ءِ، یکے گزروان ءِ، یکے بلوچ وارڈ ءِ۔ اے سئیں وارڈانی توکا ماہیگیر گوشاں کہ مارا 200، 200 ءِ، یعنی کل ٹوٹل 600 فٹ ءِ گزرگاہ بدے۔ و اے گزرگاہ واسطہ اگاں اے وتی روڈ ءَ فلائی اوور بکناں بھی جالا چہ ماہیگیر شت کناں۔ لیکن اے استیں وتی پیسے ہم بچائینگ ءَ ایں اور چائنیز کمپنی تو وتی آئی ءَ جو ہما کہ ماسٹر پلان جوڑ کتا، آ ہمائی سرا کار کنگ ءَ ایں۔ اے سلسلہ ءَ ماہیگیرانی اور گوادر ءِ سیاسی جماعتانی متواتر ریلی درتکگاں۔ منی وتی جماعت بی این پی عوامی ءَ بھی ایشی سرا مزنیں ریلی کتا احتجاجی، اور اے سلسلہ ءَ ماہیگیر تنظیم اور درسیں آل پارٹیزاں وتی کوشش جاری کتگاں، مختلف نشست بیتگاں گوں چائنیز ایڈمنسٹریشن ءَ۔ و اے گپ جستے پرائم منسٹر آف پاکستان ءِ دیما گوشگ بیتا، یہ گوادر ءِ دورہ کتا۔ اے گپ جستے جام صاحب ءِ حکومت اور آئی ءِ ہرچی کہ وزرایاں، آیانی گوما بھی گوشگ بیتا کہ شاربر اتھارٹی ءِ گوما اوں اے گپ جنگ بیتا اور گوادر پورٹ اتھارٹی ءِ گوما اوں اے گپ جنگ بیتا۔ میڈیا ءَ بھی باز اتکا، لیکن رندا پدا گوشگ ہمے بیتا کہ ایشی ڈیزائن چینج کنگ بیتا اور دئیگ بی۔ لیکن انگا تک جسیں چوشیں ہچ وڑیں پریکٹیکلی یعنی آن گراؤنڈ ہچ وڑیں چوشیں چیزے نہیں کہ مردم باور بکن کہ ماہیگیرانی واسطہ راہ پچ کنگ بیتا۔ جی واجہ۔ ہاں، یک ہمے دوران ءِ درمیان ءَ کہ تو گپاں کنگ ءَ ات، بلے ہمے درمیان ءَ کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ جام کمال ءَ گوں ایشاں ملاقات کرتگ ات تو آئی وعدہ کرتگ، ایشی پدا ہچ امپلیمنٹ نہ بو، آئی وعدہانی سرا، ہما گپانی سرا تنیگہ سی تک نہ بوتا؟ نہ، انگا تک پریکٹیکلی ہچ نہ بیتا۔ آئی پرومس تو کتا، آئی گپاں چہ فیل ہمے کنگ بیتا کہ مسئلہ حل بی۔ لیکن پریکٹیکلی انگا تک چوشیں چیزے نہیں، آ روڈ بالکل تیزی گوما تیار بیگا ایں۔ جاگہ سرا تو روے اوشتے، ہمے روڈ ءِ ترا ہچ وڑا چوشیں راہ گندگا نہ کہ اے راہ پہ ماہیگیراں پچ کنگ بیتا کہ لوگا چہ در بیایاں تو وتی ماہو بزیراں، وتی تیلاں بزیراں و برونت شکارا۔ اے باز مشکل ءِ توکا آں۔ ایشاں کسانیں کسانیں راہ دئیگ بیتگ کہ اے کسانیں راہ ءَ ایشانی مسئلہ حل نہ ایں۔ امیدیں کہ دیمترا بہ بیت، لیکن انگت تک نہ بیتہ، ایشی مسئلہ حل نہ ایں۔ دومی، ہما کہ انلیگل کہ تو گوشے کہ کایاں، ہما کہ چہ دومی صوبہاں کایاں، تو اے ہمے گوادر ءِ لوکل ماہیگیرانی جاگہ ءَ شکار کناں کہ پیشا ایشانی جاگہ بوتاں، ہمے جاگہاں کایاں پترنت یا ایشانی مخصوصیں ایریا یے استیں چو بحر و بانگ چو کو؟ اے نہ، اے کہ استیں بچار، اے پورے بلوچستان ءَ کایاں نا، ڈام ءَ کایاں نا، گڈانی ءَ چہ اسٹارٹ کناں۔ جی، جی۔ اے پورے کلمت ایں، اپر علاقہ ایں، یا کنڈ ملیر علاقہ ایں، پسنی ءَ، جیونی ءَ، اشکان، گنز، اے پورے کوسٹل ایریا ءَ ہزارانی تعداد ءَ مزنیں شپ آں اے کاینت نا، فشنگ ویسل آں اے۔ اے فشنگ کناں۔ لیکن اے کہ استیں جو مقامی ماہیگیر ادا کہ نشتگاں، اشانی واسطہ ہمے وڑیں قانون جوڑ بیتا کہ وتی لوگ ءِ دپ ءِ کنارے بگر تانکہ 12 ناٹیکل میل ءَ یک فاصلہ ایر کتگ ءَ فشری آرڈیننس ءِ تہا استیں۔ ادا دگہ کس اتک مکاں۔ اشانی فشنگ ایریا، اشانی ہنٹنگ ایریا لوکلانی ہمیش انت۔ بلے ہما آ کہ استیں ہمے ادا کایاں ہمشانی حدود ءَ، ہما کہ 12 ناٹیکل مائل ایں، اشی تہا پتراں۔ و ہمدا کناں پدا اے کہ استیں مقامی جو کسانیں کسانیں کشتی کہ شکارا در اتکگاں، اشانی ماہوراں لگت دیاں تو بلائیں ماہور کہ استیں پرسکا 70,000، 80,000، لکھ، 2 لکھ کے، 3 لکھ کے ماہوراں، آ درستیں ماہور برباد باں، ہمیش اشانی ٹرالر ہمشانی چکا کہتے ہیں۔ تو لہذا اے ماہور بھی تباہ بیں، پدا اشانی جام ءِ چمگ جو استیں نا، آ باز کسانا۔ اے کہ استیں کسانیں اور مزنیں تمامیں ماہیگا روپاں۔ ایشی ءَ چہ اے بھی تہا ماہیگ کہ بلیڈنگ پراسس آئے نا، نوکی گروتھ کنگا ایں۔ جنرلی دننگا نوکی گروتھ بکن، آئی ءِ ہنٹنگ ٹائم نہ، آ بھی جو استیں اشانی ماہور زدا کہتے ہیں۔ تو چرشی ءَ چہ اے بھی کہ مئے دریائے توکا ماہیگ ءِ نسل ختم بیتا اور بازیں انچیں ماہیگاں کہ آ استیں پیسرا مزنیں تعدادی ءَ بیتگاں، نی آستے آستے نایاباں یا گاراں و دست نہ کپاں۔ ہمے ہاترا گڑا تو گوشے کہ ایشانی نسل کشی ہمے وجہ چہ بوگا ایں؟ جیو، جیو، ماہیگ ءِ نسل کشی ہمے ماہیگ کہ خطرناک مرد چہ و منع ہے نا فشریز آرڈیننس ءَ۔ اے و دنیا ءِ دگہ تمام کوسٹل ایریا انت توکا اے ماہور ءِ دور دیگ، آپ ءَ کنگ منع ایں۔ یعنی چونائی ءَ ماہیگ ءِ گرگ ءِ واستہ جال یا ماہور، جی۔ ہما کسے موسم ءِ مطابق تیار کنگ بوتیں کہ اے موسم ءَ اے جال استعمال بہ بی۔ اور انچکا چہ جو سائز ایشی اگر کستر بی، 2.5 انچا و 1.5 انچا و چنچو، اے گڑا جو استے منع کنگ بیتا۔ لیکن اے بالکل جو استے ہما ممنوع جال ایں اور ہما ٹائم کہ ایشی دور دیگ یا اے شکار پابندی ایں، ہما ٹائم ایشی ٹرالر کنگا آں۔ دومی ایش ایں کہ آیاں چوشیں پرمٹ گون نیست ایں کہ آ بلوچستان ءِ دریا ءِ توکا بیاینت تو فشنگ بکناں۔ تو پرے خاطر ءَ جو استے ایشانی سرا جو استے احتجاج بیتا اور روچ مرچی تک بیگا ایں۔ اور علاقہ بلوچستان ءِ کوسٹل ایریا ءِ مردمانی ڈیمانڈ ہمش ایں کہ اے ٹرالرنگ بند بہ بی، اے جو جال اور گجو استعمال ایں بند بہ بی، اے جو غیر قانونی فشنگ ایں اے بند کنگ بہ بی۔ جی، اچھا، یک گپے دگہ انگت یک جیڑہ ہستیں گوادر ءِ آپ ءِ، بلے ما اشکتا دیستے کہ گوشے کہ 4.5 میگاواٹ ءِ پاور پلانٹ کہ بجلی وت جوڑ کن۔ پدا گوشن کہ دگہ 380,000 ڈیسلینیشن پلانٹ روزانہ ضرورتانی خاطر آپ پجارینی۔ گڑا ایش، اے کئے رسگا ایں؟ اے بوگا ایں ایشانی سرا یا انچوش اخباری یا خیالی گپ بوتگاں؟ ادا و بچہ بازیں جاگہ جو استیں ڈیسلینیشن پلانٹ جنگ بیتا، لیکن آ خراب بیتگا، ناکارہ بیتگا اور آ مزید استعمال بیگا نیا۔ تو انی گوادر ءَ آپ ءِ بحران یک حدے تک کور اے واسطہ بیتا کہ اور بیگا چہ پد جو استیں سٹ سرا میرانی ڈیما، ڈیما آپ باز جمع بیتا۔ تو بازیں اور بیتا، اللہ ءِ رحمت تو آپ ءِ مسئلہ حل ایں۔ باقی ادا پورٹ ءِ سرا جو کہ یک ڈیسلینیشن پلانٹ یا چرائی ءَ چہ بھی پبلک یک کسانیں تعدادے ءَ مستفید بیگا ایں۔ اچھا، دگہ یک طرح ما، ایز اے، چونکہ تئی تعلق چہ بی این پی عوامی ایں، تو شک نیشنلسٹ پارٹی ہوں تعلق دار ئے، بی ایس او چیئرمین ہوں بوتگے۔ اور اوور آل تو چے دیست کرت کنے کہ ایش سی پیک بلوچستان ءَ را چے دنت؟ کجے جست ءِ وجہ کمے پہ آواز مسنگ بیت۔ چی ءِ فیوچر ءِ بارے جست کو تو؟ من جست کنگا اتاں کہ سی pack over all as a political politician من ترا جست ءَ کہ سی پیک بلوچستان ءِ فیوچر ءِ سرا، فیوچر ءَ بلوچستان ءَ را چے دات کرت کن تئی خیال ءَ؟ کہ چونکہ بازیں چیز اے مرحلہ تک آتا سر بوتا اور دیما کہ روگا ایں، تئی اندازہ اور تجزیہ چے بوت کرت کناں کہ آیا ایش بلوچستان ءَ را چے دات کرت کن سی پیک بلوچ مہلوک ءَ را؟ اچھا، اگاں انچو ٹائم ءَ کہ اے سی پیک ءِ سلوگن دیگ بیتا یا سی پیک ءِ نام گرگ بیتا، ایشی سرا بازیں گیدرنگ و سیمینار و میڈیا بیتگاں۔ اگر وقتی سی پیک ءِ وجہ ءَ چہ چیزے پیش ءَ برستیں و ما اے گوشگ ءِ قابل بیتگ اتاں کہ دیمترا بھی رسی۔ کہ ایشی ءِ نام ءِ سرا ہمینچو کہ زر اتکگاں، آ درا پنجاب ءِ سرا استعمال بیتگاں اور بلوچستان ءِ سرا یک ٹکے بھی استعمال نہ بیتا۔ اور اے سی پیک والا صرف اور صرف چائنا بلائیں یک گوادر ءَ پرائمری اسکولے جوڑ کتا، و اودا اوں وانگ ءِ جند نے۔ انی تازہ رپورٹ رستہ کہ اودا ہرچی کہ گونڈو وانگ ءَ روگا آں، آیانی education as compare to other school کہ دگہ ہرچی اسکول ءَ، آ ایشی ءِ نسبت ءَ باز جوان دیما روگا آں۔ اے کسانوکیں پرائمری اسکولے بلکیں دیما مڈل کناں اور ایشی کسانوکیں پریمائسز ءَ گونڈکیں جاگہے صرف ہمے جوڑ کتگ۔ ایشی ءَ چہ علاوہ گوادر ءِ تہا یا مکران ءَ یا پوریں بلوچستان ءَ اگر یک ٹکائی ءِ کار سی پیک ءَ بیتا، گڑا شما جست بکنے کہ کجا بیتا۔ ہچ جاگہ ہچ وڑیں کارے نہ بیتا۔ سی پیک منصوبہ ءِ توکا ہرچی کہ پہ بلوچستان ءَ شامل بیتا، آ و فیڈرل بیوروکریسی ءَ کشتگاں۔ ٹوٹل پنجاب ءَ موٹروے جوڑ کنگ بیتا، باریں چی چی پنجاب ءِ توکا، یعنی بجلی ءِ توانائی ءِ توکا باز پنجاب ءَ کار کنگ بیتا، بازیں چیز۔ انی لہذا انی اے گوشگا ایں کہ یک کول پاور پروجیکٹ ادا جوڑ کننت ایں۔ نی آئی ءِ وہ ظاہر کہ آئی ءِ وتی سائیڈ افیکٹ آں، وتی نقصانات آں۔ وتی آئی ءِ کانسیکوئنسز آں۔ تو لہذا اے تک ما اے گوشت کت نہ کناں کہ اے سی پیک چون بیت کت کن، پرچا کہ یکے تو اشیں کہ بلوچستان ءَ یک سیاسی بے چینی بھی است ایں۔ جی، او جی۔ بلوچستان ءَ رائٹ بھی است ایں۔ بلوچستان ءِ مخلوق ہر تک و پہنات ءَ مشکلات ءِ شکار ایں۔ او ما ادا گندگ کہ سیکورٹی ءِ بھی سوال جوڑ بی۔ و انچو چون جو استیں، انچو کہ استیں مضبوط سیکورٹی دیاگ اور انچو فوج اوشتارینگا گوں یک بزنس بیت کت کن۔ بزنس ہما ٹائم ءَ کامیاب بی کہ یک جاگہ پیس بیت ایں، امن بہ بیت ایں۔ ادا امن ءِ واسطہ جو سرکاری سطح ءَ کوشش بیگ ءَ آ بھی ناکافی آں۔ تو اے یک جو استیں، یعنی کنفرم چیئے نہ کہ مردم بگوشی کہ اے پروجیکٹ چچو حد تک کامیاب بیت کت کن۔ اور ایشی ءَ چہ رند دومی اے سوال، بلوچستان ءَ پہ چچو فائدہ داں، اے کہ استیں باز مشکل ایں، پرچا کہ اے پاکستان ءِ توکا چوشیں لابی ءَ نہ نشتہ کہ اے بزگیں بلوچستان ءَ یا ادے مردماں موقع بداں، موہ بداں کہ آ پہ وتا بہتری جوڑ کناں۔ بلوچستان ءِ صورتحال اشیں کہ ہرچ دپارے کہ بزگیں بلوچ ءِ دپا روگا ایں، آئی ءِ دپار پچ گرگ بیگا ایں اور آ دومی مستریں صوبہ ءِ دپا دئیگ بیگا ایں۔ اور دننگا تک بلوچستان ءِ گوما پیسرا جو سلوک بیتا، آئی ءَ چہ گندہ تریں سلوک بیگا ایں بلوچستان ءِ گوما۔ اچھا، جوان، تو یک گپے ادا جا کہ گوادر ءِ تہا اے سخت سیکورٹی، سخت سیکورٹی ءِ تئی مطلب چی ایں؟ تو چون، چی گوشگ لوٹگ ءَ ئے؟ سخت سیکورٹی اشیں کہ گوادر ءَ مثلاً تو اگاں میر غوث بخش بیزنجو اسٹیڈیم ءَ میچ ءَ چارگ ءَ روئے بھی آرمی ترا ہمے گراؤنڈ ءَ چہ پیسر آرمی ءِ یک استیں چوکی ءَ لگتا، سادے بستہ، باقاعدہ ترا جست کن، تئی نام ءَ جست کن، شناختی کارڈ ءَ جست کن، اگر ترا گون نہ شناختی کارڈ ترا باز پریشان کن، موٹر سائیکل اور گاڑی والا لین ءَ چدو دیم ترا تو گوشے کہ من برزا مرجان ہوٹل ءَ برواں، پی سی ہوٹل ءَ یا کوہ سرا سری بند ءَ برواں، ڈگار ءَ سڑی بکناں، گڑا اودا جستیں داراں اور جست کناں۔ اگر نہ تو لوٹے من جیونی ءَ برواں، گڑا سئے جاگہ ءَ ترا داراں، یکے سمندر ءِ دیما، یکے استیں اودا چٹی پلی ءَ، یکے پدا، یکے چار جاگہ، یک جاگہ پدا ترا ہمودا کہ گپ دے برتیں، پدا استیں جیونی ءِ پانوان ءَ، چار بر ترا داراں۔ لوٹے کہ پسنی ءَ بروئے، گڑا دو سے برا ترا اودا داراں۔ تو ای ہر نیمگا جو استیں چیکنگ بیگا ایں اور چیکنگ عام مردم ءِ بیگا ایں، لیکن ہرچ خرابی منشیات اسلحہ ءِ آ تو شہر توکا آئیگا ایں تو درائیگا ایں۔ نی لہذا عام مردم جو بے قصوریں مردم جو ہستاں، پرامن شہری کہ ہستاں، آ اے سیکورٹی اثار توکا وتارا غیر محفوظ سمجھگا ایں، آ سمجھاں کہ مئے تذلیل بیگا ایں اور آ اے سرپد بیاں کہ پاکستان ءِ دگہ ہچ صوبہ انچو چیک نہ انچو کہ بلوچستان ءَ ہستیں۔ ما اگاں پاکستان ءَ ہر جاگہ ریں، اودا نے، حالانکہ اودا تخریب کار بھی آ، آنگو جی۔ گیشتر بلا بلیں واقعہ و دھماکہ و جنگ بیتگاں۔ جی، جی۔ اودا ریلیجیس ملیٹنسی بھی ہستے۔ ہاں۔ لیکن بلوچستان ءَ یک کسانیں سلسلہ شروع بیتا، ہمینچو جو استیں فوجی اتکگاں کہ نی مردم گوشی کہ پورا کشمیر ایں یا کہ فلسطین ایں۔ مطلب ہمے فوجی جند کہ ہمے سیکورٹی نام ءِ سرا ایں، مخلوق اچ ہمیشہ انسیکیور فیل کنگ ءَ، گیشتر مخلوق نفسیاتی مریض جوڑ بنت۔ رئیس صاحب، تئی گوشگ ہمے وڑ منی خیال ءَ۔ بالکل، بالکل، انی وجہ تربت ءِ توکا باز جو استیں دزی بیگا ایں نا تربت شہر ءَ۔ اے نیمگا پولیس ایں، اے نیمگا لیویز ایں، آ نیمگا ریگولر آرمی ایں۔ اے سجیں طرف ءَ تربت چاریں طرف ءَ فوج ایں، لیکن ایشی ءِ باوجود اودا جو استیں دزی نہ اوشتگ۔ یعنی اے لہتے دزاں آیاں کہ استیں لوگ توکا حملہ کتا اور آیاں فیملی مردینانی دپ و دست درو بستگ، یک کمرے توکا یرغمال کتگاں۔ و جنین چک پدا دگہ کمرے توکا یرغمال کتگاں۔ و پدا کہ استیں داں کہ صحب ءَ پجر ءَ تک اے لوگ لٹتا، بلوچیں مردمے ءِ لوگ بیتا، سامان پر بیتا، سور، زر، گد، ہچ وڑیں چیز اشاں پش نہ گیتکا، دزی کتا، اے وڑیں سئے چار واقعہ بیتگا۔ تو انچو سیکورٹی ہے، پبلک انگا محفوظ نہیں۔ سوال اے پیدا بی گڑا اے سیکورٹی ضرورت چی؟ ہو۔ جوان، دگہ یک جستے من ترا ایش کناں کہ تو دنیا ءِ تک کم چمشانکے بدے، نظرے بچارے، تو گندے کہ نو آبادیاتی سسٹم کہ ہمودا بوتا کہ ہما جاگہ کہ قوماں نشگتا آتا آباد کرتا، گڑا آ یک حربہ ای کرتا کہ مخلوقات را نفسیاتی ٹارچر کرتا یا مہنگائی یا زیادتی گران بہائی کرتا یا کہ ہر چیز کہ آئی افورڈ کرت نہ کرتا، آیاں شودا شفٹ کنگے اور در کنگے اور شا زمین ءَ خالی کنگ ءَ چہ کہ آ وت مجبور باں اے شہر ءَ چہ در بیاں۔ تو چی سرپد بے کہ گوادر ءِ تہ ہمے وڑیں سازشے یا کہ ہمے وڑیں پندلے ءِ چو امکانات ترا گندگ ءَ آیگ ءَ یا اناں؟ بالکل امکانات چی گندگ ءَ آیگ ءَ، اے سلسلہ تو بالکل شروع بیتا۔ گوادر ءِ تہ جستیں عام مردمانی زمین نا آ درو سرکار آیاں ایکوائرڈ کنگ ءَ۔ پیسرا وہ ایکوائرڈ کتا و کمپنسیشن داتگے گوادر ضلع ءَ۔ نی وہ ڈائریکٹ وداؤٹ اینی نوٹس زمین نا جستیں ٹرانسفر کنگایا سرکار نام سرا۔ اور انی آئل ریفائنری نام سرا یک کہ جو سعودی عرب دا لگا نی، آ علاقہ زمین نا مردمان کے کلدار برسی بایدے زمین اگر سرکار ایکوائرڈ کا، بلے آودا کلدار دئیگ ءِ وجہ مردمانی جدی و پدری اراضی تا جو درو سرکار ءَ دئیگ بیتگا اور ہمے ما گوادر ءَ ہمے دیما روگا ایں۔ اے گوادر ڈیپ سی پورٹ ءَ چہ شروع بیگ ایں۔ ایشی دیما مردمانی لوگانی دیم ءَ زمین بیتگاں، اشانی نام ءِ سرا کتونی بیتگاں، انٹریز بیتگاں، لیکن اے بھی گوستگیں بلوچستان صوبائی حکومت ءَ ختم کتگاں و اشاں بھی یک کلدارے و نہ رستہ۔ ہمے پیما زباد، چاتانی بل، پانوان و جیونی و گوادر تحصیل توکا بازیں جاگہ دستا چہ برگ بیتگاں و آہستہ آہستہ و مردمانی جاگہ، مردم غریب آں، آیاں شریں زر دیگ بیگ ءَ زیرگ بیگ ءَ و کم کم ءَ بازیں جاگہ کینسل بیگ ءَ۔ انچیں جاگہ ءَ کہ گوادر ءِ مردم ننداں یا دشت ءِ و اینگر ءِ مردم اتکگاں گوادر ءَ وتی ملک سمجھتگ ءَ نشتگاں، یعنی 20 20 30 30 سال ءَ چہ نشتگاں، آ پوریں ایریا کہ سیٹل نہ بیتا، اودا پیدائش نہ بیتا، آ اودا چہ مردماں پاد کنگایاں۔ و ظاہر ہے کہ ڈنی مردمانی آباد کنگ ءِ واسطہ آیاں پاد کناں، جیسا کہ گوادر ءِ توکا کلانچی اڑا ایں، آ کسیں ہزارانی تعداد ءَ مردم اودا جاہمننداں، 1985 ءَ چہ آیاں نوٹس رسگا ایں کہ شما پاد آئے۔ تو ما اے سرپد بیاں کہ سر یا کہ شنکانی در، ڈور، اے علاقہ چہ مردم پاد کنگ بیگایاں۔ ڈور ءِ مقامی آبادی بھی پاد بیتا، ملا بند ءِ مقامی آبادی بھی پاد بیتا۔ تو اے سجیں مردم چہ پاد کنگ و دگہ نیما شفٹ کنگ ءِ کوشش کنگ بیگا ایں۔ ماہیگیراں گوشگ بیگا ایں کہ شما سر ءِ نیما بروئے یا شما پیشکان نیما بروئے تا۔ پیشکان ایریا بھی ہمے پیما ڈنی سرمایہ داراں زرتا۔ تو بالکل کسیں نوآبادیاتی نظام ءِ وڑا ادے مقامی مردم کم کما مختلف شکلا پہ زور و زبردستی، پہ لب و لالچ، پہ زر، پہ دگہ مختلف پندلانی طریقہ سرا کما چست کنگ بیگایاں اور تاکہ ادے مقامی آبادی در بئے اور دگہ سرمایہ دار بیایاں، اے زمین ءَ قبضہ بکناں و وتی کاروبار ءَ بکناں۔ جی واجہ، من تئی باز وہد نہ گراں، جوان تو مارا سرپدی دا بازیں چیزانی سرا، بلے من ترا یک دگہ جستے کناں، چونکہ تئی تعلق شہ یک قوم پرست جماعتے ہیں، پدا من ہمے گپا گوشاں کہ تو وت اوں مطلب بی ایس او ہوں لیڈر بیتگے اور مرچی ہوں لیڈر ہے، پدا سوشل ورکر ہوں ہستے۔ نہ صرف تئی پارٹی بلکہ بلوچستان ءِ تہا نیشنلسٹ پارٹی باز آں، فرض کن چونکہ بی این ایم ایں، بی این پی مینگل ایں یا نیشنل پارٹی ایں یا شمئے مرکزی قیادت ایں یا شمئے پارٹی ایں، اوورآل کارا ایں بلوچستان ءِ تہا۔ تو موجودہ صورتحال ءِ سرا ما یک گپے جستے، یک گپے ما شرے اے وڑ گوشاں کہ اگاں لہتیں ٹائمانی تہا، کسانیں پیریڈے ءِ تہا سکا باز یک چینجز ءِ آہتا، آ چینجز چی ایں؟ بے روزگاری گواہنا چہ گون بوتا بلوچ ءَ را۔ شد لاپی کوہنا چہ دیریں بلوچ ءَ را شاید کہ نشتہ آ را گون بوتہ۔ بلے مرچی باندا اگاں تو بچارئے کہ یک کسانیں پیریڈے ءِ تہا لہتیں چیزاں فرض کن، ایشانی تہا تئی ہنو یکے ایش بوگا انت کہ مکران ءِ تہا چد و پیش ہچبر نہ بوتہ کہ خودکشی ہنچوش زیادہ بوگا انت۔ دومی نیمگا تو اگاں بچارئے انو کہ تو وت مثال دا کہ دزی و ڈونگی گسانی تہا مردم سیف نہ انت کہ گس ءِ لوگا واب انت تو اودا کایاں دزی و ڈونگی، اے پیشا نہ بوتہ، اے مرچاں کثرت ءَ زیادہ بوگا انت۔ سیمی نیمگا یکے ایش نہ صرف تئی مسخ شدہ لاشاں کپگا انت بلکہ تئی تاریخ اوں مسخ شدہ کنگ بوگا انت۔ اور دگہ مستریں گپ ایش، لیٹسٹ ایشو ایش انت کہ تئی بلوچستان یونیورسٹی ءِ اینکسیں بلاہیں ادارہ ءِ کہ آ ادارہ ءَ را گتا دنیا ءِ تہا ہنچو بدنام کرتا کہ تئی ہمے ماس و گہاراں، ہمے فیملیاں، گونڈواں یا کہ اودرے واناں، آیانا مطلب ہراسمنٹ کنگ اور آیانا تاچینگ اور او بلاہ بلاہیں مردمانی انوالومنٹ۔ گڑا اے وڑیں کنڈیشن و حالتانی تہا شمئے نیشنلسٹ پارٹی چی حکمت عملی کاں؟ آیا نیشنلسٹ پارٹیانی کار تہنا روڈ ءِ بنائینگیں یا کہ سڑک ءِ بنائینگیں، گٹر لائن ءِ بنائینگیں، اے قومی مسئلہانی تہا گون انگو یا انا؟ ایشانی سر چیزے کنگا شما نیشنلسٹ پارٹی اے بارے سوچگا یا نا؟ بچار، بلوچستان یونیورسٹی ءِ واقعہ سرا بی این پی عوامی ءِ سیکرٹری جنرل ءَ واجہ میر اسداللہ صاحب ءَ باز اسٹینڈ زرتا۔ جی، جی۔ اسمبلی ءَ بھی، اسمبلی ءَ بھی اور آیاں یک کمیٹی بھی تشکیل داتا۔ اور ثنا بلوچ ءَ اور دگہ سنگتاں اشی سرا اسمبلی ءَ ہبر ہم کتا۔ اور اے سلسلہ ءَ مکمل طور پر بلوچستان ءِ پارٹی آ اشی ءِ گرودار ءِ توکا گونا اور وائس چانسلر معطل کنگ بیتا یا جلدی گرفتار بہ بی اور آئی ءِ خلاف ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن اور دگہ اسٹوڈنٹس ءَ یک مزن ریلی ہم کشتا۔ یقیناً بلوچستان ءِ قوم پرست جماعتانی اشی سرا یک اسٹینڈ ہستیں، میڈیا ءِ تہا ہستیں اور مختلف وڑا گون انگو کہ اے کیس ءَ مکمل پرسو فالو کنگا آں۔ جی۔ اے معاملہ ءِ توکا بالکل اے باز انتہائی شرمناکیں واقعہ ہے کہ وائس چانسلر اور دگہ لہتے پروفیسرز اور لیکچررز آں کہ آیاں جستیں اسٹوڈنٹس بلیک میل کتگا اور اے بلیک میلنگ جستیں انتہائی مزنیں ہینیس کرائم ہے کہ ایشی ءِ خلاف ءَ پوریں بلوچستان ءِ چاگرد اوشتاتا اور لامحالہ اے گپ یک وتی جاگہ ءَ رسی اور بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ مرکزی صدر ءِ بھی ایشی سرا اسٹینڈ ہستیں و خضدار ءَ بھی اے مسئلہ ایر جنگ بیتا و خضدار اے مسئلہ ءِ خلاف بی این پی عوامی ءِ یک مزنیں ریلی ءِ آیوکیں سنڈے ءَ یعنی 20 تاریخ ءَ دارگ بی، یک زہرشانی ءِ پیش دارگ بی خضدار ءِ تہا۔ جی، جی۔ اور مختلف اسٹیٹمنٹ مختلف کنڈاں چہ پیداک آں۔ باقی جہاں تک کہ وقت توکا بلوچستان ءَ خودکشی ءِ ریشو آ تو انتہائی حیران کن ایں۔ وت ہمدا گوادر ءَ روز یک سئے سئے روچ متواتر نوجوانیں مردماں خودکشی کتا، پسنی ءَ، نظر آباد، تربت ءَ، او پنجگور ءَ اور مختلف علاقہ آں۔ جی ہاں۔ اے یک بلائیں فرسٹریشن ہے کہ مئے یک اگہ انسان اسٹیٹ ءِ نیمہ چاری آ مایوس بی، پولیٹیکل پارٹی ءِ نیمہ چاری مایوس بی، وتی چاگرد ءَ وتی فیملی ءَ چاری مایوس بی، کہ چیز درو انتشار ءِ توکا آیاں۔ ادا کہ استیں ہما مردم کہ ذہین ءِ مطالعہ ءِ حساس ءِ وتارا بلکہ سنبھالت کت کنگا ایں، لیکن اگر کم ذہن مردمے بی گڑا ادا مایوس بئیگ ءِ گنجائش باز آں، پرچا کہ اے بالکل یک انسیولائزڈ سوسائٹی ءَ ما نشتگیں اور مہنگائی وتی آخری حد ءَ تک رستہ۔ یقیناً شدلاپی یک انچیں چیزے کہ مردم ءَ استیں خودکشی نیمہ بارت کت کاں۔ اے ملک ءِ توکا اے حکومت ءَ چہ پیش و ڈالر جو استیں 64 ءَ بیتا، اے ڈالر 180 چہ بھی برز شتا رستا۔ نی یک ملکے توکا پیماز کلو کہ 100 ءَ بگوزی، گڑا اودا 200 کلدار کمائینوکیں، روزانہ 200 کلدار مزدوری کنوکے چی حال بی؟ اگاں یک نوجوانیں بچکے لوگا وتیں، آئی گوار، مات، آئی کستریں برات نشتگنت و چاراں شدیگاں، آیاں ورگا پہ ہچ نے۔ لامحالہ آئی سر پہ خودکشی ءَ رسی۔ یک بلائیں معاشی بحرانے توکا ایں اے ملک۔ ہر یک مردمے دومی ءِ کرا وام و بدل لوٹگا ایں۔ روزانہ ہمے وڑیں سلسلہ بئیگا ایں۔ تو اے یک مایوس کنیں چیزے۔ بلوچستان معدنی وسائل ءَ چہ مالا مال ایں، لیکن اے وسائلانی کنٹرول آ دگرانی دستا ایں۔ اگر اے وسائل بلوچستان، بلوچ ءِ جند ءِ دستا بہ بیتیں نا، مرچی اے صورتحال ءَ مارا دیمپانی نہ بیتگا۔ یکے وش انت کہ تو ہمے اے خودکشی ءِ واسطہ کمو گپ ءَ اتاں کہ بے روزگاری ءِ سرا، نوں ایشی خودکشی و دیریں، سوری ببخش کہ بے روزگاری و دیریں بوتا، بلے تو اگاں کمو بچارے کہ اسرائیل ءَ یک گوستگیں قصہ، آئی گوستہ بچارے گڑا قصہ انچو بوتگا کہ آئی وتی مطلب اپوز مردماناں نفسیاتی صورت ءَ انچوش بلیک میلنگ یا ہیراسمنٹ اور ہمے وڑیں چیز کرتاں کہ آ درا مخلوقات پہ خودکشی ءَ مجبور بوتاں آہستہ آہستہ۔ آیا اے بابت ءَ شما کسے جیڑتگ کہ مئے بھی انچیں چیزے بوت کرت کن یا اے نہ؟ دومی نیمگ ءَ ایش کہ تئی تاریخ ءَ را ہوں مسخ کنگ بوگ ءَ، پیش دارگ بوگ ءَ، بلوچان مختلفیں قومانی تہ یا مذہبانی تہ ڈیوائیڈ کنگ یا بہر و بانگ کنگ۔ بلوچ قوم ءِ وتی یک شانداریں تاریخے یا یک غیرت مندیں قومے اور اے وڑیں کہ حرکت کہ موجودہ دور ءَ بئیگ ءَ آں، اے وڑیں کدی بھی مئے بلوچستان ءِ تاریخ ءِ توکا چو نہ بیت چد ءَ پیش۔ و بلوچستان ءِ وتی یک باز بہترین تاریخے کہ آئی توکا انسان ءِ عزت اور زالبول ءِ، خاص طور پر زالبول ءِ عزت ءِ نگاہ ءَ چارگ اور آئی ءِ احترام کنگ، اے انتہائی ضروری بیتا۔ مرچی جو زالبول ءِ گوما ہرچی کہ کنگ بئیگ ءَ ایں، اے یک انتہائی یعنی کہ بے تہذیبیں ذہنیتے اور عجیب مردم آں اے ملک توکا آئیگا آں۔ یک مردمے انچو لائقی مبی کہ آ وتی ہما اسائنمنٹ یا ہما پوسٹ سرا کہ نشتہ، ہما عہدہ ءَ، ہما کرسی ءَ، آئی ءَ ایشی ءَ کہ احترام مبی و آئی ءَ وتی جند ءِ شخصیت ءِ احترام مبی، گڑا ظاہر ہے کہ ایشی ءِ مطلب ہے کہ آ یک نوکیں بگڑا ہوا نیگیٹو تہذیبے ءَ چہ در اتکگ و اتکا و ایشانی دارگ ءِ واستہ یقیناً مارا وتی دوبارہ غور کنگ کپی اور تیاری کنگ لوٹی۔ جی واجہ، منتوار تئی۔ ما ہمے آخر یکیں مختصراً جواب بدے، وہد پاس ہمدا ہلاس بوگا ایں۔ تو ہمے گپا گوشگا ات کہ فرض کن بازیں چیزاں تو یک وکیلے ئے، تئی تعلق گوں عدالتان ایں، عدالتانی تہا تو گندگا ئے، تو چی گوشے کہ پاکستان ءِ عدالتانی تہا چنچو پرسنٹ انصاف بوگا ایں یا بی یا کہ مخلوق ءَ تر رسی؟ عدالتانی تہا یک حدے ءَ تک تو انصاف بئیگا ایں، بازیں غریبیں مردمانی گوما، پرچا کہ ملک توکا آنسٹیں ججز بھی ہستاں۔ آ آنسٹیں ججز قربانی دئیگا ایں کہ آ سپریم کورٹ ءَ یا ہائی کورٹ ءَ یا جہلے لیول ءَ، لیکن دنیگا تک اے وڑیں ایویڈنس موجود ایں پاکستان ءَ، پاکستان ءِ موجود ہسٹری توکا بھی کہ عدالت ءِ سرا دگہ بازیں قوت ڈومینیٹ آں کہ آ وتی جستیں من پسند فیصلہ آں چہ عدالت ءَ چہ لوٹاں۔ بلے امید کنیں کہ پاکستان ءِ جوڈیشری وتی انڈیپنڈنسی ءِ واستہ جہد کاں کہ پاکستان ءِ وکیل بھی شریں منظمیں شکلے ءَ عدلیہ ءِ آزادی ءِ واستہ، عدلیہ ءِ آزادانہ فیصلہ ءِ واستہ پیشا اوں جہد کتگ ءُ انگا اوں کنگا آں۔ اور امیدیں کہ دیمتر ءِ وقتا عدلیہ وتارا آزاد کاں، میڈیا تو مکمل کنٹرول ایں۔ اگر میڈیا آزاد بہ بی اور پدا اے ملک ءِ الیکشن شفاف بہ باں تو اے ملک ءِ توکا بالکل بلائیں تبدیلی کئے۔ بلے جب تک عدلیہ آزاد مہ بی، میڈیا آزاد مہ بی اور الیکشن شفاف مہ باں، گڑا اے ملک ءِ بہتری ءِ خیال کنگ دروگے۔ منوار واجہ ایڈوکیٹ سعید فیض صاحب کہ تو مارا وہد دا، شرف دا، تو مارا بازیں چیزاں سرپدی دا۔ شرفمنداں، ایش ات مئے دیدگیں سنگت، بلوچستان نیشنل عوامی پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ رکن اور گوادر ءِ یک جوانیں سوشل ورکرے کہ آ ہر وہداں گوں گوادر ءِ لس مہلوک ءِ جیڑہ و جنجالانی تہا گون انت گوں۔ واجہ سعید فیض ءِ ما منت ءَ گراں کہ آئی وہد دات مارا سرپدی دات۔ تو آئی گوشگ ءِ مطلب ایش انت کہ یک گپے وہ ایش انت کہ ماہیگیرانی مسئلہ ءِ سرا کہ ماہیگیرانی سرا کہ ہما کہ زرے تہا ہما جاگہ کہ استاں کہ آہانی سرا ان لیگل، مطلب ڈنی ایدگہ صوبہانی یا کہ ایدگہ جاگہانی کایاں مردم ہما بلا بلا شپش گوں اے جاگہاں کایاں وتی شپانی سرا اے جاگہاں گراں اور ہمے کہ گوادر لوکل ماہیگیراں ایشانی راہاں بند کناں۔ اور دومی یک خطرناکیں ترسناکیں گپ ایش انت کہ ایشاناں وتی وتی ایش ہما جینگائی یا کہ ایندگہ ہما کہ قیمتی ماہی بوتگاں کہ ایشانی ہما ذریعہ معاشش تو گوشے ایش کہ ایشاں زرتگ دومی جاگہاں راہ داتگاں، آہانی نسل کشی بزاں بوگا ایں۔ اور دگہ یک اہم تریں مسئلہ کہ امپورٹنٹ مسئلہ ایش انت کہ ہما روڈا کہ آ بندگا ایں، بزاں دگا سڑکا کہ آ بندگا ایں، آ ہما راہ کہ انٹرنس بوتگ کہ زرا روگ واسطہ، آ پہ ماہیگیرانی واسطہ یک مشکلاتے، یک جنجالے کہ ایشی واسطہ ہچ الٹرنیٹ ایشاں ایر نہ کرتا۔ بگندے کہ سی پیک گوادر یک بلاہیں پروجیکٹے، بگندے کہ گوادر دنیا ءِ تھا ویسٹ بے نام ءِ سرا یک شریں پروجیکٹے زانگ بوگا ایں اور ہر جاگہ ایشی مشہوری و گپ بوگا ایں۔ بگندے کہ باندا ایش روشنائیانی شہر یا چیزی پہ جوڑ بی، بلے اگاں وہد اور حالات ہمے وڑ گوشگا ایں کہ پہ بلوچ مخلوق ءَ، پہ لس مہلوک ءَ نہ ایشی انو تک فائدگے ہستیں اور نہ کہ باندا ایش پہ بلوچ لس مہلوک ءَ تے رسیتیں اور بیتیں۔ دیوان وہد پاس ہمدا آسر بوگا ایں۔ عمران بلوچ پروڈیوسر ءَ گوں ہوار شمس الدین شمس ءَ رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔